گرو ارجن ديو مهاراج جن چون ٿا، ڀائي جيڪو کپيو ستگرن کان گهري وٺو. گرن جي ڪرپا سان منهنجي من ۾ پرڀو وسيا. انهي پرڀوء کان جيڪو گهرو اهو ڀڳوان ڏين ٿا. ليڪن مين ڪيا مانگون ڪڇ ٿر نه رهائي. ٻڌايو سنسار جي ڪهڙي شيء رهندي؟ راجا مهاراجا بادشاهه وڏا وڏا گذريا ڪنهن جو مان سمان رهيو؟ ها پتو ئي ڪونهي اسان جا ڏهه پيڙهيون پهريون ڪهڙا ماڻهو ٿي ويا انهن جو به نالو اسان کي ئي پتو ناهي ته ٻين کي ڇا پتو هوندو؟ ٻڌايو. پنج پيڙهيون وڌ ۾ وڌ اسان کي ياد هونديون. ڏهه پيڙهيون پهريون اسان جا ڪهڙا پرڏاڏا ٿيا ڇا ڇا ڪيو نالو ئي پتو ناهي ته هتون جو سڀ ڪجهه ڪوڙ آ. سچو ته هريء جو نام ٿيو. ان ڪري چون ٿا نام جي رنگ ۾ پيارا تون ترپت ٿيندين، وري توکي بک پياس سنسار جي نه لڳندي. سڀن کان مٿين وڏي ڳالهه ڪيو ڀائي، چون ٿا همرا ٺاڪر سڀ تي اوچا. ياد رکو ڀڳوان کان وڌيڪ ڪنهن کي ملهه نه ڏجو. ڀڳوان کان وڌيڪ ٻي شيء کي ملهه ڏيندؤ، قدر ڪندؤ ته پڇتائڻو ئي پوندو. انهي ڪري سڀن کان وڌيڪ اگر توهان کي قدر ڪرڻي آ ته اها پرڀوء جي نام جي ڀڳتيء جي پرڀوء جي ڪيو.